السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ ݙوہڑا جو میں پیار جو تیرے نال کیتے، میرے پیار کیتے تیں کیا سوچے؟ میں پھل کائنی، چلو خار ہاں میں، میاں خار کیتے تیں کیا سوچے؟ تیں کیا سوچے، ایندا کیا تھیسی، بیمار کیتے تیں کیا سوچے؟ میکوں اݨ کھٹ یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تیں کیا سوچے؟ میکوں اݨ کھٹ یار توں آہدا ہئیں، ݙس یار کیتے تیں کیا سوچے؟ ہک ݙوہڑا ٻیا ایویں انتہائی خودداری دا کہ کجھ حوصلہ کر، اکھ لال نہ کر، تیݙے دولت دے ڈھڳ ڈھیر ہن پئے۔ ساکوں غربت ہے تاں غیرت دے، ساݙے کولوں سوا سیر ہن پئے۔ ہر موڑ تے تیکوں ڳل ݙیسوں، حالی کجھ ݙینہہ سیت دے پھیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ جتی وس لڳسے اݨ کھٹ تݨسوں، ساݙے ہتھ ہن پئے، ساݙے پیر ہن پئے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ سردار۔